السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ساݙی ویڈیو اوں پروگرام دے بارے ساݙے دے، اساں محبتیں واسطے پروگرام رکھی پیوں، پیار واسطے، نہ کوئی ٹکٹ شو ہے، نہ کشا ہے۔ تے ٹائم دی پابندی کریسو، ساکوں، تہاکوں کل وی اساں آکھیے سے، کل 24 دی ویڈیو علیحدہ بݨی سے، اڄ 25 ماہ رمضان تھی ڳئے ماشاءاللہ۔ اڄ دی ویڈیو ساݙی علیحدہ ہے، کل دی ویڈیو ساݙی او کھانے دے برا، ایندے وچ ہی، تے اڄ ساݙی ٻئے موضوع دی ویڈیو ہے۔ تے موضوع اے بھائی جان، کمال محبتاں ہوسن، تیݙا پیار ہوسی، ٹائم دی پابندی کریسو، اتھاں پرایا ملک ہے، تے مہربانی کریسو، اپݨے موقف جیڑھی گاݙیاں تساں ہر بندہ آندے اݙاؤ بری، اساں فرنٹ تے ونڄ گاݙی کھڑاؤں۔ مہربانی کریسو، تھوڑا دور گاݙی کھڑا کے اوسو، موقف صحیح لا کے اوسو، روڈ وی بند نہ کریسو۔ تے پیار محبتاں ونڈیسو، پولیس ساکوں تنگ نہ کرے، شرطہ تنگ نہ کرے، کوئی ٻیا ساکوں مسئلہ مسائل نہ بݨے۔ مہربانی کریسو، شر شرارت نہیں کرݨی، پیار محبت ونڈے۔ جیڑھا بندہ چھوٹی موٹی ڳالھ کرے، برداشت کریسو۔ تے تھوڑا جیہاں، اچھا، ولا ساکوں اساں تاں گسر گھنݨ ڳئے، اوں آکھیا اساں تاں گسر نہیں سے ݙیندے۔ کیوں بھئی؟ اوں آکھیا تہاݙے پاکستانی جیڑھے نا اتے چڑھ ویندے دیواریں تے، روڈ تے، ایݙے اوݙے۔ پاکستان دی بدنامی نہ کرو۔ بھرا ہیں، محبتیں والے جوان ہیں، محبتاں پیار واسطے پروگرام رکھے سے، محبتیں واسطے۔ ساݙے ملک دی بدنامی نہ تھیوے۔ دائرے دے اندروں کم کریسو، جیڑھا ہوسی۔ تے گاݙیاں موقف تھوڑیاں دور لا کے اوسو، صحیح گاݙی لا کے اوسو، کہیں ٻئے بندے کوں ڈسٹرب وی نہ کرے، کہیں گاݙی دے پچھوں گاݙی وی نہ لیسو، تھوڑا دور لا کے اوسو، تھوڑا ٹردے وے پئے، کوئی مسئلہ کائنی۔ تے کھانے دی پابندی کریسو، رائٹ 7 توں 8 وڄے تئیں، 10، 15 منٹ اتے تلے تھی سڳدن۔ میݙے ہوش تے اوسو، محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، کھانا کھاسو۔ کئی بندے 11 وڄے آ ویندن، 10 وڄے آ ویندن، اساں پھسے رہ ڳئے، ایں تھئے، اوں تھئے، اوندی ناراضگی ساݙے تے نہ ہوسی۔ ولا آہدن اساں کھانا وی کھاوݨے، پچھے ولا کئی ڳالھ یہ وہ۔ نہ، جیڑھی ٹائم دی پابندی ہے، بھراواں دی خدمت کریسوں، عزت کریسوں، قابل احترام ہو ساݙے واسطے، محبتاں ونڈیسوں۔ مزید ولا ٻی ڳالھ وی ہے، میݙے رشتہ دار ہن، جیڑھے بھرا ہن، دوست ہن، رشتہ دار ہن، انہیں کوں میں ہیلپ منگدا پیاں، مہربانی کریسو، میݙے نال تعاون کریسو، ہیلپ کریسو، نال تھیسو، میݙے کٹھے تھیسو، میݙے دوستیں دی وی عزت کریسو، تہاݙی وی عزت بݨسی، ساݙی وی عزت بݨسی۔ ٻی ڳالھ اے ہے، اساں جیڑھے ساݙے واسطے جتنا کوئی غریب ہے، امیر ہے، جیڑھا وی ہے، ساݙے واسطے سارے ہکو جیہے ہن، قابل احترام ہن، ساݙے مہمان ہن، ساݙے ریاض وچ ہوندے پئن، قصیم وچ ہوندے پئن، مدینے وچ ہوندے پئن، دمام وچ ہوندے پئن، ایݙو جازان وچ ہوندے پئن، طائف وچ ہوندے پئن، الباحہ وچ ہوندے پئن، تے سارے ساݙے قابل احترام ہن۔ ساݙے رہائش دی جاہ وی ہے پئی، کھانا وی ہے پیا، سب شے ہے پئی، محبتاں ونڈیسوں، پیار ونڈیسوں، تے انشاءاللہ تعالیٰ گاݙیاں دی اڄ دی ساݙے موضوع دے وچ ویڈیو ہے۔ گاݙیاں صحیح پارکنگ لا کے اوسو، کہیں دی گاݙی دے پچھوں گاݙی نہ کریسو، روڈ بند نہ کریسو، پریشان نہ کریسو، شر شرارت نہیں کرݨی، مہربانی ہوسی، ٹائم دی پابندی کریسو۔ رائٹ 8:30 وڄے، 9 وڄے، 8:15 وڄے، 9 وڄے دے درمیان درمیان پروگرام شروع تھی ویسی، کیونکہ گلوکار سارے ڈھیر ہن، تے محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، کوئی ٹکٹ کائنی، کشا کائنی، ساݙے کولوں جیڑھا ہے خدمت کریسوں، بھراویں دی عزت کریسوں، قابل احترام ہو۔ پیار محبتاں ونڈیسو، دعا کریسو ساݙے حق وچ، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے تے کمال محبتاں ہوسن۔ اے میری چھوٹی چھوٹیاں ڳالھیں ہن، محسوس ہی نہ کرائے کوئی غلط، میں آکھ الفاظ انسان نکل ویندے تے محسوس نہیں کرݨا۔ تے ویڈیو چنڳیاں چنڳیاں ساݙیاں ݙٹھا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ ساݙی کامل ویڈیو ساݙی یوٹیوب تے ہوسی، فیس بک تے ہوسی، ساݙے یوٹیوب کوں چینل کوں وی سبسکرائب کریسو، لائک کریسو، بیل دا بٹن دبیسو، مہربانی کریسو، کمال محبتاں ہوسن۔ تے محبتاں ونڈیسوں، پیار ونڈیسوں، تے اوسو انشاءاللہ ساݙے قابل احترام ہو، مہمان ہو۔ بہت مہربانی، پابندی ٹائم دی وی، تے روڈ دی وی، تے پرایا ملک ہے، اتھاں تہاکوں پتہ ہے اپݨا وطن نہیں، تے محبتاں ونڈیسو، پریشان نہ کریسو، عید دیاں چھٹیاں ہوندین، شر شرارت نہیں کرݨی، تے گاݙی دے پچھوں گاݙی، گاݙی تھوڑیاں دور لا کے اوسو، عزت احترام نال، روڈ بند نہیں کرݨا، دیواریں تے نہیں چڑھݨا، جیویں بھیڑ تھی ویندی ہے، پیار محبت نال ایویں پروگرام دی چس چیسوں، محبتاں ونڈیسوں، ٹک ٹاک بݨیسوں، فیس بک، اے تے یا محبت، ٻیا کشا کائنی۔ بہت مہربانی، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے، کمال محبتاں۔ السلام علیکم۔ ویڈیو کوں لائک کرائے، شیئر کرائے، کامل ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو۔ بہت مہربانی، بہت مہربانی۔ السلام علیکم۔